بۇ قانداق مۇستەقىلچى؟ بىز قانداق بىلىمىز بۇ ئەپەندىلەر ياكى خانىملارنىڭ مۇستەقىلچىلىقىنى؟ نېمىگە ئاساسەن بۇنىڭغا ئىشىنىمىز؟ تېخى ھەممىمىزنىڭ ئېسىدە بار. كۆز ئالدىمىزدا جەريان ئەتكەن داۋا، ھەرىكەت پائالىيەتلىرى كۆپچىلىككە سىر ئەمەسكى، قۇرۇلتايچىلىق بىلەن 10 يىللاپ شۇنىڭ ئىچىدە چۆگىلەپ يۈرگەنلەر كۆزلەنگەن مەۋقەگە ئېرىشەلمىگەنلىكتىنلا ئايرىلىپ چىقىپ، بىر جۇمىلاپلا مۇستەقىلچى بولۇپ قوپسا، بۇنىڭغا ئىشەنسەك، گول چامغۇرنىڭ ئۆزى بولۇپ قالمامدۇق؟ قانداق دەيسىلەر؟ بۈگۈن بىر خىسلەتلىك مايمۇن سۇن ۋۇكۇڭمەن دەپ سەھنىگە چىقسا ئىشەنسەك، ئەتىلا ئوخشاشلا ئادەم ۋۇكۇڭ سۇنمەن دېسە، ئۇنىڭغىمۇ دەرھال ئىشىنىپ، بۇ ۋۇكۇڭ سۇنكەن دېسەك، بۇ سىياسىينى بىلگەنلىكىمىزمۇ ياكى ئەخمەقلىقىمىزمۇ؟ كىم بىلىدۇ، ئەتە يەنە ئوخشاش ئادەم كۇڭ ۋۇسۇن بولۇپ چىقار. 10 يىللاپ قۇرۇلتايدا يۈرگەندە بىلەلمەي قاپتىكەنما؟ ئۇ زامانلاردا بۇ توغرا يول ئەمەس، بۇ بىر خاتا كېچىك دېگەن ئاگاھلاندۇرۇشلارغا، تەنقىدلەرگە قۇلاق سالمىغان بۇ ئادەملەر سىقىپ چىقىرىلىش بىلەنلا قۇرۇلتاينىڭ قارشىسىغا ئۆتۈپ، ئاقچى-كۆكچى ئېشەك ئوغرىسىدىن باقچى دەپ قوپسا، بۇنى ئەقەللىي ئەركەكچىلىكمۇ دېگىلى بولمايدۇ. مۇستەقىلچىنى قويۇپ تۇرۇڭ-دە. سەن ئۆزۈڭ ئۇنىڭ ئىچىدە بولغاندا بۇ ئىنقىلابىي تەشكىلات، ئەتراپىڭدىكىلەرنىڭ ھەممىسى ئىنقىلابىي سەپداش. سېنى سىقىپ چىقارغانغىلا بۇ تەشكىلات مۇناپىق، ئۇنىڭدىكىلەر كاززاپ، خائىن بولسا، بۇ نەقەدەر يۈزسىزلىك. تەبىئىيكى، بۇنداق بىر ۋەزىيەتتە بىر جۇمىلاپلا مۇستەقىلچى بولۇپ قوپمىسا، خەقنىڭ مەيلىنى قازىنالمايدۇ، يالغۇز قالىدۇ. دېمەك، بۇ مۇستەقىلچىلىك ئەسلىدە پۇرسەتپەرەسلىكنىڭ ئىپادىسى، خالاس. ئەگەر بۇ كىشىلەر قۇرۇلتايدا كۆزلىگەن مەۋقەگە ئېرىشەلىگەن بولسا قانداق بولاتتى؟ ھاياتى بويى شۇنىڭدا قالاتتى ۋە ئۇنىڭ پروگراممىنى قوبۇل قىلىۋەرگەن بولاتتى. ئەسلىدە بۇلار كۆپ قېتىم دەپ ئۆتكىنىمدەك، سايلامغا كۆنۈپ قالغان ئادەملەر ئۇ. داۋاغا ھېچقانداق ئالاقىسى يوق. داۋا ئۇلار ئۈچۈن مەقسەت ئەمەس، ۋاسىتىدۇر. شۇڭا ئۇلاردا ھېچقاچان تەۋرەنمەس داۋا پىرىنسىپى بولۇپ باقمىغاندەك، بۈگۈنمۇ، ئەتىمۇ بولمايدۇ. ئۇلار ئۈچۈن باشتىكى كىشى تۆر، تۆردىكى كىشى بولۇپ سايلىنىشلا بار. باشقىلار ئانچە مۇھىم ئەمەس. مەسلىكىمۇ ئېنىقسىز.